ݙاڑھی آ ونڄے۔ السلام علیکم سنگت، سلمان ٹھیکیدار صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ساری سنگت کوں سلام تھی ڳیا میݙے طرفوں۔ انشاءاللہ اے ہر جمعے دے جمعے ملݨ جیویں تھیندی پئی ایویں تھیسی انشاءاللہ۔ کوئی وی ایندے وچ رلت والی کجھ نہیں۔ سارے پہلوان آئے ٻیٹھے، شعیب پرانا آیا ٻیٹھے، ظفر پہلوان لشاری، اݙوں بگا پہلوان دنیا صاحب، اے انشاءاللہ اݙوں میݙے کواک سئیں پہلوان جیرھے آئے ٻیٹھے، ریاض ہیر آئے ٻیٹھے، سارے انشاءاللہ کشتیاں تھیسن، ایندے وچ کوئی رلت نہیں۔ اچھا، او سجاد دی اڄ کیندے نال تھیندی پئی؟ سجاد دی کرویندے پئے انشاءاللہ، جا دنیا نال تھیسی جا پرانے نال۔ ٹھیکیدار صاحبان، کیا ہی بات انہیں دی ہے، ملݨ کرویندن، وݙے پہلوان سݙویندن۔ تے حالی میں عوام دی تساں پروٹوکول ݙیکھو، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، زندگی دی خیر ہووے۔ پہلوان لڑیے پن، عوام ٻہوں ہی، بھٹہ صاحب وی پروں ٻیٹھن تے، بھٹہ صاحب وی ٻیٹھن تے، ݙو بھٹہ صاحب، ولا ہتھ ٻدھ، ولا ٻدھ عوام دے اڳوں۔ ہیں؟ کیا ہی بات ہے، زندگی دی خیر ہووے جوانیں دی۔ ہیں؟ کیا ہی بات ہے سنگت، اتھیر ملݨ تھیندی ہے، وݙے زور دی ملݨ تھیندی ہے۔ سلمان ٹھیکیدار صاحب بڑا شوق لئی پن، جوانے کوں تیل لئی پن۔ تیرا بھرا لڑسی؟ تیرا بھرا لڑسی؟ واہ بھئی واہ، کیا ہی بات ہے۔ اے شغل، کیا ہی بات ہے۔ ملݨ دی کوئی شغل تھیندے اتھیر۔ کیا ہی بات ہے۔ اے ساݙا چاچا حال ملݨ تے ہوندے۔ وݙے زور دی ملݨ تے ہوندے۔ اچھا، پہلوان چاچا ساݙا۔ حیاتی، کیا ہی بات ہے سنگت۔ بڑے زور دے پہلوان ہن۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ اے ہوندن پہلوان۔ سرائیکی کنٹری دے پہلوان، کیا ہی بات ہے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ استاد نذیر پہلوان بھٹہ صاحب کوں مل گھنسو۔ خلیل پہلوان، فاروق بھٹے دا شاگرد۔ ہائے ہائے۔ سلامی ݙیوے پٹھے سمے۔ کیا ہی بات ہے۔ حیاتی، وݙی حیاتی، تاڑی آوے۔ کیا ہی بات ہے، یوٹیوب چینل کوں سبسکرائب بھی کر گھنسو۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ پہلوان، کیا ہی بات ہے، پہلوان صاحب ہتھ کھڑے کریندے پن۔ کمنٹ پہلوان دے ناں دا آ ونڄے۔ ڈھولکے کوں زور ہے۔ کیا ہی بات ہے۔ ہائے ہائے، آوازاں لڳدیاں کھڑن پہلوانیں دیاں۔ پہلوان اتھ کے کوئی جوش و خروش اچ کھڑن تھے۔ یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیوݨے۔ ہائے ہائے، کیا ہی بات ہے۔ ہائے ہائے، قدرتی میں آیا تے پہلوان اتھ کے ماشاءاللہ پڑ منیندے پن۔ کیا ہی بات ہے، زندگی دی خیر ہووے پہلوانیں دی۔ استاد جھارا پہلوان ہی کھڑن تے نال ݙیکھسو۔ کیمرہ فوکس کرݨا پئے۔ کیا ہی بات ہے، زندگی دی خیر، پہلوانیں دی زندگی دی خیر۔ سنگت، اے ہوندن پہلوان، جوش، جوانیاں۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ کیا ہی بات ہے۔ یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنݨے۔ وݙی حیاتی جوانیں دی، وݙی حیاتی۔ چینل دا ناں ہے کے جے آفیشل۔ کیا ہی بات ہے، پہلوان دعا منگدے کھڑن۔ ہائے ہائے، سبحان اللہ، آمین، آمین۔ اللہ انہیں دی جوانی بخشے۔ ہائے ہائے، ݙیکھو پہلوانیں کوں۔ شاہ پہلوان گلزار شاہ آ ڳن پڑ اچ۔ گلزار شاہ فوکس۔ ہائے ہائے، گلزار شاہ پہلوان ساݙے پڑ مالک۔ ہائے ہائے۔ سنگت، اے گلزار شاہ پہلوان ہے، دعا منگدے کھڑن۔ کیا ہی بات ہے۔ ساݙے پڑ مالک پہلوان ہن، ٻہوں ہی فٹ پہلوان ہن۔ ہائے ہائے۔ سنگت، سنگت پہلوانیں دے جوش ہن۔ ہائے ہائے۔ کیا ہی بات ہے۔ تاڑی آ ونڄے، عوام تاڑی مارو۔ جوانیں دے لتاں۔ کیا ہی بات ہے۔ ہائے ہائے۔ کیا ہی بات ہے۔ میں پہلوانیں دے کٹھے بھڄدا وداں۔ وݙی حیاتی پہلوانیں دی، وݙی حیاتی۔ الیاس پنڑ پہلوان سلو مو اچ ہن۔ ہائے ہائے۔ اے سئیں پہلوانیں دے پڑ پئے منیندن، دعائیں پئے منگدن۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، زندگی دی خیر ہووے۔ اے زبیر پہلوان بھٹی۔ اچھا۔ زبیر پہلوان بھٹی دے پئے نے۔ زبیر پہلوان۔ پڑ مالک، پڑ مالک ہن، پڑ مالک سارے۔ اے الیاس پنڑ دا استاد زبیر پہلوان بھٹی صاحب پڑ اچ آ ڳئن۔ کیا ہی بات ہے، زندگی دی خیر ہووے۔ کیا ہی بات ہے۔ سنگت عوام ٻہوں جوش وچ۔ ہائے ہائے۔ ریاض پہلوان ہیر۔ ہائے ہائے۔ ویور وݙے زور دی پڑ پئے منیندن۔ وݙی حیاتی، وݙی حیاتی، وݙی حیاتی ریاض پہلوان ہیر صاحب، ماشاءاللہ، ساݙے جلال پور دے ماݨ ہن۔ چنڳے۔ کیا ہی بات ہے۔ ڈھولکے والا جوان کٹی کھڑے۔ کیا ہی بات ہے۔ ہائے ہائے۔ ناصر پہلوان جٹ۔ ناصر پہلوان جٹ پڑ مالک۔ ہائے ہائے۔ سنگت اے سین ݙیکھݨ نہ بھلسو۔ ہائے ہائے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ زندگی دی خیر ہووی، زندگی دی خیر ہووی۔ ناصر پہلوان جٹ دعا وی منگدے پن۔ کیا وجہ بھائی؟ اوئے سلام ہے، چھوڑ، آواز آ ݙے، آواز آ ݙے۔ سلام ہے، چھوڑ، آواز آ ݙے۔ سنگت، پہلوانے دی آواز لڳدی پئی ہے، پہلوانے دی۔ پہلوان ہݨے شروع تھی ویسن، سنگت نال رہݨے۔ یوٹیوب چینل دا ناں کے جے آفیشل، ایکوں سبسکرائب کرݨ نہ بھلسو۔ ہاں، تے باقی کیا ہی بات ہے، تہاکوں ملویندے ہیں گلزار شاہ پہلوان نال۔ گلزار شاہ پڑ مالک ایویں آکھو۔ کیا ہی بات ہے پہلوان صاحب، کیا حال ہے؟ خیر صلاح، فٹ ہے۔ شاہ صاحب ہن، اساں انہاں دی قدر کرنے ہیں اور ماشاءاللہ فٹ ہے۔ اڄ ہے کشتی۔ ݙیکھو کیا پتہ کہ جوڑ ساݙی بڑے مطلب ہے۔ انہاں کوں پتہ جیڑھے سݙی گھنے سب ݙسیندے تھوڑا۔ شاہ صاحب پہلوان اڄ بالکل فٹ ہن، کیا ہی بات ہے۔ ہائے ہائے، پٹھے ٻئے نکل ہن سر۔ کیا ہی بات ہے۔ ہائے ہائے۔ زندگی دی خیر ہووے جوانے دی۔ کیا ہی بات ہے۔ سنگت ݙیکھو، جوانے دی محنتاں ݙیکھو۔ یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلسو۔ کیا ہی بات ہے، زندگی دی خیر ہووے۔ دیسی پہلوانے دا ایویں آکھو اے پڑ منیندا پئے۔ کیا ہی بات ہے، زندگی دی خیر ہووے۔ باقی ٹھیکیدار صاحب پہلوان کٹھے کریندا ودے، عوام دا ہجوم ایں ہے جیندی کوئی انتہا کینی۔ فل زور ہے عوام دا۔ یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلسو سنگت۔ اے بھٹہ صاحب وی کھڑن تے وچ، ہائے ہائے۔ زندگی دی خیر ہووے۔ تیکوں ݙکھاؤں۔ اچھا، اے ناچا صاحب وی کھڑن تھے۔ کیا ہی بات ہے۔ اچھا، اے بن والی عوام ہی کھڑی ہے تھئی۔